ناظرين اڏيرو لال جي رهواسي الهه بخش ساهيوال سياسي سماجي ڌرين سان گڏ پريس ڪلب آڏو مخدوم جميل الزمان جي ڪوآرڊينيٽر ممتاز شاهه خلاف علامتي بک هڙتال ڪئي. ان موقعي تي الاهي بخش ساهيوال الزام هڻندي چيو ته 2006 ۾ P M N A Makhdoom Jamil Uzzaman جي ڪوآرڊينيٽر سيد ممتاز شاهه کان 9 ايڪڙ ڪيلي جو باغ مقاطعي تي ورتو هيو، جڏهن پنهنجي کيسي مان خرچ ڪري فصل تيار ڪيم ته سيد ممتاز شاهه ڏاڍ مڙسي ڪري ڪيلي جي فصل تي قبضو ڪري ورتو، جنهن کان پوء بلاول هائوس ڪراچي ۾ پي جي يوم تاسيس جي موقعي تي ممتاز شاهه جي زيادتين خلاف منهن تي دانهن ڏني، جنهن کان پوء بلاول هائوس مان هڪ خط پڻ ممتاز شاهه ڏي موڪليو ويو ته مون سان انصاف ڪري رقم واپس ڪرائي وڃي. Soomro wallpapers and PVC panel shop, 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीना कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 0333 3707886, 0333 3702516, Talib Hussain 0317 1310960।